سیکرٹری لوکل گورنمنٹ احمد رضا خان ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ ڈائریکٹر ٹیکنیکل اختر بلوچ ءُ ڈویژنل ڈائریکٹر مکران لوکل گورنمنٹ ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ اے درگت ءَ یک دیوانے بوتگ۔ سیکرٹری لوکل گورنمنٹ احمد رضا لوکل گورنمنٹ ءِ جیڑہانی بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ چیف آفیسر بلدیہ گوادر ایاز گورگیج ءَ لوکل گورنمنٹ ءِ جیڑہ ءُ اسکیمانی بابت ءَ بریفنگ داتگ۔ اے درگت ءَ لائن ڈیپارٹمنٹ ءِ افسر، لوکل گورنمنٹ ءِ افسر ہم ساڑی بوتگ انت۔ دومی نیمگ ءَ سیکرٹری لوکل گورنمنٹ ءُ ڈائریکٹر ٹیکنیکل اختر بلوچ ءَ میونسپل کمیٹی ءِ کارگس ءِ ہم تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ چیف آفیسر بلدیہ ایاز گورگیج ساڑی بوتگ۔ سیکرٹری لوکل گورنمنٹ احمد رضا خان دیمروی اسکیم ہم چارتگ ءُ دیمروی اسکیم ءَ آئی ءَ چار ءُ ٹپاس کتگ ءُ دیمروی کارانی بابت ءَ دلجمی درشان کتگ ءُ چیف آفیسر بلدیہ ایاز گورگیج ءِ منت گپتگ کہ آئی ءَ دیمروی کار جوانیں وڑے ءَ مانیٹر کتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔